السلام علیکم ورحمۃ اللہ، چی حال شمے؟ انچو کہ شما زانے باندا جمعہ ایں اور جمعہ روچے بارے ما لوٹاں شمار چیزے گوشاں۔ بازیں مردم، مئے برات، مئے گوار، مئے سنگت، مئے ساتھی ما دیتگاں انسٹاگرام ءَ، اسنیپ چیٹ ءَ، واٹس اپ ءَ جمعہ روچے جمعہ مبارکی ءَ دیاں، فوٹو دیاں یا یک دومی ءَ را مبارکی دیاں۔ انچو کہ ما شما زانیں جمعہ روچ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتہ کہ وت یک مبارکیں روچے۔ جمعہ نماز یک مزنیں اجتماع مسلمانانی کہ مسلمان درو اور ملاں، خطبہ بی۔ اور حدیثانی توکا اتکا نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ کہ جمعہ روچا یک انچی ٹیمے ہستی کہ اے ٹیما اگاں مردم دعائے بلوٹی، آ دعا قبول باں، اور اے ٹیم عصرا چہ رندے۔ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیثانی توکا اے بھی اتکا کہ جمعہ روچا آدم علیہ السلام بنائینگ بیتا، جمعہ روچا آدم علیہ السلام جنتا مان کنگ بیتا، اور ہمے جمعہ روچا آدم علیہ السلام جنتا چہ کشگ بیتا۔ اور ہمے جمعہ روچ بی کہ قیامت کے، آ کجام جمعہ روچ بی، واللہ اعلم۔ بلے ما شما کہ یک چیزے کنیں کہ جمعہ مبارکی دئیں، ما مبارکباد دئیں یک دومی ءَ را، ای چیز ثابت نئیں، نہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ چے، نہ صحابہ ءَ چے، نہ تابعین ءَ چے، نہ تبع تابعین ءَ چے۔ حدیثانی توکا یعنی ثابت نئیں کہ مئے صحابیاں، نبیاں، اشاں یک دومی ءَ را جمعہ روچے مبارکی داتا کہ شمارا جمعہ روچ مبارک با۔ اور اگاں ما اے چیزا کنیں، اے بدعہ بی۔ ہرچ بدعہ ضلالتے و ہرچ ضلالتے جہنم توکا۔ او بدعت ہمیشی کہ دین توکا اضافہ کنگی، ہما چیز دین توکا نیستے ما شما مان کننے، آئیا بدعت گوشاں۔ اور اللہ مارا اور شمارا دین صحیح سمجھگے توفیق بدا انشاءاللہ و آمین۔ اور کوشش کنے ای میسجاں وتی سنگتاں، مردماں، براتاں، درستانا بدے تاکہ آؤں بزاناں کہ چی چیزے ہستے بدعتے آ مکننتے۔ و جزاکم اللہ خیر۔